تعلمنا الجمال والذوق والرقي من أميرات المغرب وبنات المغرب. On est actuellement à la semaine culturelle marocaine à Saint-Michel, en plein cœur de Paris. Il y a plein de stands de l'artisanat marocain. Il y a de l'ambiance de Marrakechia Gnawa, il y a même un greb. Vous voyez le greb, il est là. Marrakechia en plein cœur de Paris à la place Saint-Michel. Écoutez-moi ça. C'est la vibe marocaine. Personne. Bonjour, bienvenue dans la semaine culturelle marocaine ici à Paris, place Saint-Michel. مرحبا بكم الأسبوع الثقافي المغربي. Je présente les tapis berbères de mon village, Winchgala, dans la région de Taznart. Ces tapis, ça présente la culture des femmes berbères et ça, c'est pour valoriser leur travail. La semaine culturelle marocaine sur Paris aura lieu du 4 au 13 avril. Marhaba bikoum et bienvenue. Que serait la semaine culturelle marocaine sans kaftan? Si vous aimez le henna, c'est disponible aussi. Si le Maroc vous manque, n'hésitez pas à venir. Il y a à boire, à manger et nachat. Like you, but like I'm like, wow, face up. على ذاك الزين انا النوض بالبلا بخطر العديان اللي قالوا حبنا سالا لله قولوا لي عليه كان موتانا ويا واد على حبي بطلي شحال كان بغيه تنموت عليه ويا واد على حبي بطلي بالنخوة غير بالنخوة غير بالنخوة طفطان جميل يتمايل خطوة خطوة وغير انت بقيتي فاش كلشي مشى يا عمري انت عشقك خلاني ننسى ما خلاو ما قالوا علينا داروا حالة like you, but like I'm like, wow, face up. على ذاك الزين انا النوض بالبلا بخطر العديان اللي قالوا حبنا سالا لله قولوا لي عليه كان موتانا ويا واد على حبي بطلي شحال كان بغيه تنموت عليه ويا واد على حبي بطلي شحال كان بغيه تنموت عليه واتاك لالا واتاك القفطان بالوالو يا لالا حمق الجيران واتاك لالا واتاك بحبك بحبك ودايما فيك وبحلف من ليلادي عايشة أنا وياك بحبك بحبك ودايما فيك وبحلف من ليلادي هعيش أنا ليك انا العيلة مولاتي القد والباسي واتي ويا لالا مولاتي ويا لالا مولاتي انا العيلة مولاتي القد والباسي واتي ويا لالا مولاتي ويا لالا مولاتي اجيني واجيني اجيني بالهمة ويا لالا مولاتي ويا لالا مولاتي ودوق
لا